علیکم پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ ماشاءاللہ ساݙا پیارا حافظ، ہک تاں میرا دوست ہے، سب توں پہلے تاں تہاکوں مبارک ہووے ماشاءاللہ۔ مبارک ہے، تساں قرآن پاک ماشاءاللہ یار، اس ٻہوں وݙی سعادت حاصل کیتی ہے، قرآن پاک حفظ کر گھدس۔ تے ہݨ ڄلدے پئے اساں پیارے دوست نال اتھاں ایندے استاداں کول ماشاءاللہ ڄلدے ہیں۔ جی، بعد انشاءاللہ چس آسی۔ ݙیہدے پئے اڄ تاں سوٹڈ پوٹڈ، ݙیہدے پئے ماشاءاللہ چساں کرے کھڑے آ، تاں سارا ناں ہی کڈھی کھڑا ہے۔ بس یار، اللہ تعالیٰ دی ماشاءاللہ، کرم ہے جی۔ ماشاءاللہ، اللہ پاک کوں ہور ترقیاں ݙیوے، عزتاں ݙیوے۔ میرا بھرا ہے اور چھوٹا بھرا انشاءاللہ راہسی ساݙے کول۔ انشاءاللہ، انشاءاللہ۔ بھرا ہوݨی حکم آرڈر کیتا تے اساں آکھیا استاداں کن نہ ویسوں تے کہیں کن ڄلسوں۔ آ ڄلو، دیر تھی۔ اے سامݨے وی ورکے کپڑے تے ماشاءاللہ اے مٹھائی، اے مٹھائی، اڄ تاں مٹھائی کھاندے پئے ہیں حافظ دے گھر۔ انشاءاللہ۔ ماشاءاللہ۔ حلوہ ہے؟ حلوہ بعد ہی۔ حلوہ بعد ہی چوری۔ حلوہ دستار بندی دے۔ اچھا، چاؤ بسم اللہ پڑھو، اساں تو نہ چاؤ۔ ماشاءاللہ، اے ساݙی مسجد ہے۔ حافظ وی ہے، جماعت وی پنج ٹائم کرویندے اور ماشاءاللہ میرا پیارا دوست وی ہے۔ سب توں پہلے سارے طرف تہاکوں زیادہ زیادہ مبارک ہووے، ماشاءاللہ اتنی اچھی سعادت حاصل کیتی ہوئی۔ چلو ڄلو، دیر تھیندی پئی۔ ماشاءاللہ گݙیاں ریڈی تھی ڳئے، اساں ونڄݨ واسطے ریڈی تھی ڳئے، میری گݙی وی ریڈی تھی ڳئی، شے بھی تیار جوان، ݙو انہاں کوں ٻلہا کے انہاں نے میں اپݨی سیٹ بݨا گھدا، ٹھیک ہے۔ اللہ خیر کرے، نکلدے۔ الحمدللہ ساݙے دیوان دا ہک حافظ بݨ ڳئی، الحمدللہ اللہ پاک دا شکر ہے۔ چل چلو۔ ساݙے چار پنج موٹر سائیکل ویندے پئن اپݨے پیارے استاد جان ہوݨیں کول، جتھاں ساݙے ماشاءاللہ مسلم کوٹ دے وچ۔ ہک گݙی تے چار چڑھے ویندے کیونکہ میرے دوست ناراض تھیندے ہن۔ ݙیہدے پئے یاماہا گݙی ہے، ماما پڑھا چھوڑیسی۔ انشاءاللہ، اللہ دے انشاءاللہ پڑھیسی یار، ݙیہدے پئے ہک، ݙو، ترے، چار۔ الحمدللہ، ساݙے دیوان ال دے ویندے پئن، استاد دا شکریہ ادا کرنا ماشاءاللہ۔ ماشاءاللہ، آپ صاحب آندے پئے نا خوش۔ اے ہمارا پیارا حافظ صاحب، ساݙے استاد صاحب بݨدے نال۔ جی، جی۔ آندی پئی، آندی، تہاݙی ویڈیو سارا دی آندی پئی، الحمدللہ۔ الحمدللہ، اپݨے شہر پہنچ چکے ہیں، مسلم کوٹ، کراڑی کوٹ۔ تے بس پہنچݨ آلے ہیں تھوڑی دیر دے اندر اپݨے مدرسہ، اپݨے پیارے اساتذہ کول۔ ماشاءاللہ، سارے پہنچ چکے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، تہاݙا شاگرد ماشاءاللہ حافظ کا ہے، حافظ۔ جی، اللہ پاک نیک لائق کرے، اس کامیاب کرے، ماشاءاللہ۔ تیار ہے۔ دعا کرائے اپݨے شاگرد واسطے، سارے واسطے دعا کیتی کرو۔ ضرور۔ آؤ ڄلو، ماشاءاللہ، ڄلدے پئے، ساݙیاں گݙیاں پہنچ چکی ہیں، مدرسے کول وی پہنچ چکے ہیں، چل ڄلو۔ ماشاءاللہ، حافظ صاحب کوں مبارکاں ملدیاں پئین سارے اساتذہ۔ ماشاءاللہ۔ اوئے، جمی پلیٹ چاہیے۔ ماشاءاللہ، خوشی دے وچ استاذہ کول ساکوں آندا تاں شرم، خوشی دے وچ مٹھائی پئے تقسیم کریندے، الحمدللہ۔ استاد کوں تقسیم کیتی مٹھائی۔ جوان آہدن استاد دی بݨا پر میکوں شرم آندے۔ استاد کوں مٹھائی ݙتی۔ شرم دے وچ ویڈیو بݨیندا کی ودا؟ واہ، کمال ہے۔ کمال ہے نا۔ اے جوان ادھر رات کیا ݙسی، ہݨ تساں سوہݨے ݙسدے بیٹھے وے ماشاءاللہ۔ ہݨ ݙسدے بیٹھے پتہ لڳے نا۔ شے میں نہ راج ڳئے سارے کو اصل چاہندے استاد دا کول شرم، تاں مر میں ویڈیو نہ بݨا۔ میں شرم آندی یار۔ ہاں توں۔ اچھا حافظ صاحب، ڈھگ ڈھگ مبارک ہووے سارے پر، اللہ پاک تہاکوں ہور کامیابیاں ݙیوے۔ ٹھیک ہے، استاذہ کول میکوں آندا شرم ہے کیونکہ او ماشاءاللہ، ماشاءاللہ استاد جی، تہاکوں مبارک ہووے، تہاݙا شاگرد کامیاب تھی ڳئے۔ آمین ثم آمین۔ شرم آ ڳئے۔ ٹھیک ہے استاد جی، اللہ پاک تہاکوں ہور لمبی زندگی ݙیوے۔ ٹھیک ہے۔